السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ كذبت ثمود المرسلين إذ قال لهم أخوهم صالح ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج، اللہ رسول و پیغمبرانی و آیانی راج و قومانی سرا اہتگیں بود و حالتانی قصہ و بیانانی تہا قوم ثمود ءِ ہم بحث و بیان کیت کہ اے قوم، اے درہا چہ ہما راج و قومان اتاں کہ اے قریش مشرک و جزیرہ ءِ اے ہرچی کہ مردم اتاں، تا مشرک و تا اے دگہ راج و قوم، اے رفت و آمدش ہست ات و چہ اے راج و ملکانی بود و حال و قصہاں سہی اتاں۔ گڑا چہ ہما قوماں یکے قوم ثمود ات۔ قوم ثمود ءِ گورا اللہ رب العزت ءِ مہربانیں رسول و قاصدے چہ اللہ ءِ گورا ات بنام سیدنا صالح علیہ الصلوۃ والسلام۔ حضرت صالح علیہ الصلوۃ والسلام اللہ ءِ رسول و قاصد ءِ جہتا دیم دیگ بو۔ فرمائے کہ كذبت ثمود، اے قوم ثمود ءَ ہم بحیث قوم و راج نبیانا دروگ بند کو۔ ہما رسول و قاصد کہ آیانی وتی جند ءِ راج و ملک و قوم ءِ تہا ات، ہمارا کہ نہ منت۔ تمام رسول و پیغمبرانی راہ و رہبند و کلہ و پیغام و گپ و گال یک ات۔ آ پیغمبر ءِ نہ منگ ءِ معنی تمامیں رسولانی انکار ات۔ و اے نہ منگ ءِ وقت کدی ات؟ إذ قال لهم أخوهم صالح، وقتی کہ آیانا آیانی راجی برات حضرت صالح علیہ الصلوۃ والسلام گوشت، ألا تتقون، او منی قوم، شما تقوی و پہریز ءِ راہ ءَ بر نہ ترت و نیائے؟ شما زرتا ہمے راہ و رہبند شرک و کفر ءِ و اللہ ءِ رسولانی و قاصدانی انکار و نہ منگ ءِ، نو ہمے راہ ءَ گرت و روے، بر ترکائی نی شمے گورا؟ او منی قوم، سہی ببیت کہ إني لكم رسول أمين، من اہتگوں شمے کرا، اے وقتی کہ اے خبر و گپان جنگا اوں، اے وقتی کہ اے بحث و دیوان مئے شمے درمیان بوگا ایں، من شمے گورا اللہ ءِ رسول اوں و ہما رسول کہ امین، امانتدار، خیرخواہ۔ کلہی کہ چہ اللہ ءِ طرف ءَ منا گون ایں، ہما کلہ و پیغام ءَ پہ امانتداری بغیر کمی و بغیر گیشی شمارا پیش کن و ہما فکرے کہ شمے بابت ءَ منا کنگی ایں، ہما فکر و خیال ءِ تہا ہم کمی و کوتاہی نہ کنان و شمے خیر ءَ لوٹاں۔ اے منی تعارف، منی پجار گوں شما کہ إني لكم رسول أمين، کہ پہ شما من اللہ ءِ امانتداریں رسول و پیغمبر اوں۔ و پیغمبرانی اے طائفہ و جماعت ءِ تہا نہ بیت یک رسول و پیغمبرے کہ یک کوتاہیں، کمکیں، معمولی، یا انچینے کہ ہچ بحث و بیان ہم مئے، بلے نامے بہ بی خیانت، اے پیغمبرانی نسل و نسب ءِ تہا نیست اور نہ بوت۔ وقتی کہ اے گپے، گڑا شما یک راہ رہبندے گوں من برے۔ فاتقوا اللہ، چہ اللہ ذات ءَ بترسے، و اطیعون، و منی اطاعت و فرمانبری ءَ بکنے۔ یعنی اے اندازہ مہ جنیت کہ منی خبرے نہ زورگ ءَ پرواہ نے، منی مان نیارگ ءَ پرواہ نے، منی دروگ بند کنگ ءِ تہا پرواہ نے۔ نہ، فاتقوا اللہ، چہ اللہ ءِ عذاب ءَ و چہ اللہ ءِ گرگ ءَ بترسیت کہ پدا آ دمان و ساعت ءَ شمئے دست گوں خدا نہ رسی۔ شمئے خیر ہمے ہبر ءِ تہا ایں کہ فاتقوا اللہ، چہ اللہ ءِ ذات ءَ بترسیت و پدا آ ترسا اللہ ءِ اے پیم پیش بدارے کہ اطیعون، من کہ اللہ ءِ قاصد و پیغمبروں، منی اطاعت و فرمانبری ءَ بکنے۔ اللہ۔ من قاصدے اوں و شما گندے اے کلہ و پیغامے کہ من ءَ گون ایں، شمارا اے کلہ ءِ سر کنگ ءِ تہا من ءَ وقت و ناوقتے نے، من ءَ وتی و درآمدی نے۔ من ہمے گنداں کہ اللہ ءِ طرف ءَ من ءَ حکم ایں کہ من شمارا 24 ساعتانی تہا دمان پہ دمان ہر کجا و ہر حالت ءِ تہا بگندان و شمارا اللہ ءِ بندگی ءِ طرف ءَ توار بر بجنان۔